ناظرين خبر شامل ڪيون پيا بيورو چيف سکر جي رپورٽ مطابق Rohri loco shed ۾ crane relief train جي عملي عجب خان چانڊيو امجد علي خورخاڻي جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪندي ريلوي انتظاميا مٿان الزام هنيو آهي ته ريلوي انتظاميا ٽي ڏينهن اڳ فائر برگيڊ مان تيل چوري ٿيڻ واري معاملي جي انڪوائري ۾ ڪرين رليف ٽرين جي عملي کي بيگناهه شامل ڪري ڇڏيو آهي. مظاهرين چيو ته جنهن ڏينهن فائر برگيڊ جي ڊرائيور کي تيل چوري ڪندي پڪڙيو ويو ان ڏينهن فورمين طاهر شيخ اسان جي ڪرين رليف ملازم امجد علي کي فائر برگيڊ سان گڏ وڃڻ جو حڪم ڏنو پر فائر برگيڊ ڊرائيور اسان جي ماڻهو کي ساڻ وٺي وڃڻ کان انڪار ڪندي چيو ته مون کي گاڏي جو ڪم ڪرائڻو آهي ۽ هو اڪيلو گاڏي ڪاهي هليو ويو ۽ تيل چوري ڪندي پڪڙجي پيو. مظاهرين چيو ته ان سڄي معاملي سان ڪرين رليف ٽرين عملي جو ڪو به تعلق ناهي، اسان جي عملي کي انتظاميا بيگناهه انڪوائري ۾ شامل ڪري ڇڏيو آهي. مظاهرين ريلوي جي اعليٰ اختيارن کان مطالبو ڪيو آهي ته فائر برگيڊ مان تيل چوري ٿيڻ واري معاملي جي اڻ ڌري انڪوائري ڪرائي اسان جي عملي جي ماڻهن جا انڪوائري مان نالا ڪڍرائي انصاف ڏياريو وڃي. ۽ فورمين صاحب مان کي ڪال ڪئي هڪڙو ماڻهو امجد علي ڏئي ٿو فائر برگيڊ کي تيل ڀرائي پاڻي ڀرائي ايندو ماڻهو ناهي ان سان مان هن کي آرڊر ڏنو هي ويو تيل ڀرائي گيٽ تي پڳو هن کي ڊرائيور چيو بابا تنهنجو ڪم ناهي مان گاڏي ٺهرائيندم تون لهي وڃ هي لهي آيو جڏهن ڊرائيور جو ڪوئي به مسئلو ٿيو ته تيل پاڻي ۾ پڪڙيو پوء فورمين مان کان پڇيو ماڻهو هن سان ڪير ويو آهي مان چيو امجد علي ويو آهي وري مان هن کي جو ڪال ڪئي تنهن چيو ڊرائيور مون کي لاهي ڇڏيو مان پنهنجي ڊيوٽي تي آهيان هي برابر فائر برگيڊ جو ماڻهو به ناهي آهي ايس ايس فيٽر ڪرين جو هن جو ڪوئي به مسئلو ناهي غريب جو مان هن کي واقعي آرڊر ڏنو هي ٻاهر به نه ويو آهي جيڪو مسئلو آهي اهو ڊرائيور جو آهي پاڻ ۾ هي هن سان نه ملوث آهي نه ڪجهه آهي وري هن جو انڪوائري ۾ نالو ڏئي آيو آهي فورمين صاحب هن کان انڪوائري ڪئي وڃي هي فورمين جو نالو ڇا آهي سائين؟ طاهر صاحب طاهر شيخ ٻڌو سائين غريب غريب سان هرڀرو ناجائزي ٿئي ٿي هن جو انڪوائري ۾ نالو ڏئي آيو آهي ته بيان تون به ڏي ته هن کي مان موڪليو مان واقعي هن کي موڪليو بهرحال هن کي هو وٺي نه ويو، هي پنهنجو شيڊ ۾ ئي رهيو، هي ٻاهر نه ويو آهي. سائين مون کي جماندر آرڊر ڏنو هن ڊرائيور سان وڃ تيل هڪ گيلن هن کي تيل ڏئي ان کان پوء ان سان گڏ وڃ پاڻي ڀرائي اچ مان هن سان گڏ ويم ته مين گيٽ تي ٻاهر هن مون کي چيو تنهنجو ڪم ناهي تون پنهنجي گاڏي ٺهرائي موٽيندم تون پنهنجو ڊيوٽي تي هليو وڃ سائين هو فورم نالو ڏئي آيو بيگناهه هروڀرو سائين منهنجي ريلوي آفيسرن کي التماس آ ته جيڪو ان ۾ ملوث آهي ان کي سزا ڏني وڃي.